بابا هي پاڻ وارو ڪهڙو معشوق آ. سڄي عمر هن ڳوٺ ۾ چوريون ڪيائين، سولر جون پليٽان، بيٽريون چورايائين. سمجهي چور، عزت نه، نه گهر ۾ عزت، نه پاڙي ۾ عزت. جاٿي وي انهي ٽپڙ ۾ ٿي ته وچ جهٽ کان پوء اها شيء گم. ٺڪاء جو ٿي ويو، وڃي سعوديء پهتو. سائين اٺ عمرا ڪيائين، نو حج ڪيائين، ان کان پوء وري اتي ئي وري ان کي الله وري روزگار ڏئي ڇڏيو. 10 سال اتي روزي ڪيائين، 10 سال وڃي ڪمايائين پر هي بيگيون ڀري آيو آهي. اهي بوسڪيء جا جوڙا، اهي گهر وارن پنهنجي ٻارن جي لاء چاڪليٽ، ٽافيون، وڏو پيسو کڻي آيو آ. ان جي به ڪئي آ مان دعوت، ان سان ڪچهري به ڪيون، ابا ڪيئن ڪمائي هتان تي هٿين خالي وئين، چوريون ڪندي، چور چور ڪنا، هاڻي تون ته مان پي مال ڪمائي آيو آهيان، اهو حوال به وٺون، زهرتين جي باري ۾ به پڇا ڪيون، اسان جيئن ڪمائڻ وڃون ته اسان کي سڌو رستو ڏس اسان ڪيئن وڃون. چئي ڪنڊي ۽ گل تڏي آندا ٿي. الله جيتي راضي ٿئي مهربان ٿئي اگهئي ته پاء نه ته مرڻ کي موٽ. بيهه بيهه اندر کيسي ۾. ها الله هي ته حياتي وڏي اٿئي. هي ڏس هل ڙي هل. بابا سائين السلام عليڪم. مرحبا مرحبا يا اهلا و سهلا خوش آمديد حاجي صاحب حاجي صاحب حاجي صاحب اچو اچو اوطاق تي ويٺا آهيون بابا مان موڪليانو ٿو کيري کي موڪليان ٿو اوڪي بابا آيو آ ها آيو ٿي وڃي ٿو وٺي اٿ اٿ ته ٺهي ويو ٺهي ويو ٺهي ويو ائين معنيٰ هو يڪدم پئسا نه گهرجو، لالچي نه ٿجي، مزي مزي سان. بسم الله. سبحان الله. السلام عليڪم. وعليڪم السلام. يا حبيبي يا حبيبي. ماشاءالله ماشاءالله ماشاءالله. يا حبيبي سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله. بابا ڀلي ڪري آيو پاڪستان ڀلي ڪري آيو بسم الله بسم الله بسم الله گلن جون تحفا ڏيو تڪليف ڪئي اٿو يار تڪليف سبحان الله سبحان الله مرحبا مرحبا خوش آمديد سلامت سلامت رهو سلامت رهو بس کارائيندو يا بابا نه ويو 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 ماشاءالله ماشاءالله الله هذا پاڪستان سبحان الله. ها تو پاڪستان گرمي شدت هن لوڊ شيڊنگ ٽرانسفارمر ڊم ٽا ڪس ڪي گئي ڪا پتا نهي. سبحان ٻيو خوش آهيو خير آ امون آ. مهربان الله دا سو هي پاڙي جا دوست آهن اهي به آيا. ماشاءالله. ٻيو حال احوال بابا معشوق اهو معشوق جيڪو چوريون ڪندو هو هاڻي الائي اتي عربن جا اٺ کپايائين يا ڇا ڪري آهي بيستو تون به ڀائي ڪجهه ڪيو هجي. يار گامو ڏسو ايئن بابا پاڻ وپري هو نه ڏيلا جا يار. پوئين وقت کي ياد نه ڪر. پوئين وقت کي ڇڏي ڏي نه هاڻي ڏس نه هاڻي ڏس ڪيئن. وڏو ها هاڻي وڏو وڏو ٻيو خير. خوش لڳا ها ها توهان جا پئسا هي موڪليا هو پيا. ان هوڏانهن سعوديء مان. نه جڏهن وڊيو ڪال ڪندا هيو ته اتان تي اهڙي نظر نه پئي جي توهان واري. ها نه بس. پوء هي ڀلا جيڪو مسجد وارا پئسا موڪليا هئم توهان چئو پيا ته مسجد ٺهرايان ٿو. جي. اوطاق تي ته ڪونه لڳايا اٿو. نه نه اهو به ڪم هلي ٿو اوطاق وارو به ڪم معنيٰ ڪجهه پنهنجي محنت ڪجهه توهان جي محنت مڙئي هلي پيو. معنيٰ مان وارا پئسن تي اوطاق ٺهرايا. بس ڇا ڪيو. ماشاءالله ڀائي ماشاءالله ڏسو ها. واه واه بسم الله. اهو مسجد جا چئي ڪري اوطاق ٺهرائي ويهي رهيو. ڇا ڇا عربن جو اتي چوري ڇڏي وڃ هاڻي ته. الله سائين بس هڪڙو خوف ڏئي ڇڏيو اتي جيئن پهچندين تون آٽوميٽڪلي توکي خوف ٿي ويندو هتي پاڪستان ۾ چوريون ٻوريون ڪيان پيو اتي جيئن پهتس نه بس هڪڙو عرب مهربان ٿي ويو جيئن مليو چي يا حبيبي خوبصورتن پاڪستانين. هٽ متان بس پوء ڇا آهي مرسڊيز گاڏي ڏنائين چي حبيبي تنهنجن تن تنهنجن تن ته بس پوء منهنجا ڀاڳ کليا. تنهنجن تن معنيٰ تنهنجي مائٽن جي لاء ڏنائين. تنهنجي تن صرف تنهنجي لاء. تنهنجي لاء. هي ڪير آهي؟ هي ڄٽ ڀاء آهي منهنجو ننڍو آهي. تنهنجا تن وچ ۾ نه ڳالهاء تنهنجا تن معنيٰ سڄا تنهنجا. ها هن کان پري ڪنهن کي عادت جي پٽ نه. اڃا معنيٰ جهالت آهي هتي. اب ڇا ڪيون ڏسون ٿا. جهالت ڏسون ٿا. ٻڌو ڀاء پوء سو اتي وري جيڪو سو اهو عرب مون تي مهربان ٿي ويو. بس پوء هر مهيني بابا 10 لک 15 لک 10 لک 15 لک. هن ادي کي به شوق ٿيو آ. موڪليو. ڪاڏي ابا؟ ڪتر. ڪتر ۾ جي ڪتر سڄو ڏينهن ڏاڍ ڪتر ڪر ڪتر ڪتر ڪري ٿو. ڪتر چئبو آهي. اها ڪتر ڪتر. هي ڪڙٻ نه آهي ڪتر ڪڙٻ سو ابا هاڻي پهريون اهو ٻڌاء ته کائبو ڇا؟ نه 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 تقريبن نه نه. بس جيڪو چئو هاڻي اصل ۾ اسان سعودي ۾ رڳو ڇيلا کائيندا آهيون. بابا اهو ابا ڇيلو ڇيلي سان گڏ ڪشميري پلاء نه ڪشميري پلاء. تڪليف ڪيو ٿا ته ڪيو. هاڻي ڇيلو به هجي ڪشميري پلاء به هجي سلاد هجي ۽ ان کان علاوه جوائنٽ هجن اهي مٺو مٺو مٺ ادا ان ۾ هو به چويس. ادا پر ڳالهه ٻڌي ٿي هڪڙي. جي الائي ڪهڙي. هي رات بجلي وارو آيو نه جيڪي بل ڏيڻو. ها. 18,600 رپيا ان جو بل هو. ها. اهي سڄا پئسا مان ان کي کڻي ڏنا. دماغ خراب ٿيو يا اسان جي وري مهمان جي سامهون ڪيئي ئي پئسي. هو چئي پيو مان بجلي ڪٽيندم نه ته. ڪٽي ته هاڻي رپيو به ڪونهي کيسي ۾. هاڻي مون وٽ ڪجهه به ڪونهي. يار ڏسين ٿو مهمان جي سامهون بيعزتي ڪندو آ. هي حاجي صاحب جا آيا. الله گڏجي ڏنو آ اسان به دوستن جي ڪلهي تي آ هي به گهڻو ڪمايو آ سائين. 500 جو. مان ويٺو آهيان مسئلو نه آهي پريشان نه ٿيو يار. بس چي ته ڀائي ڊالرن سان کيڏندا. ڊالر ڊالر نه ريال هزار ريال ريال هوندا. هي غريب وٽ هزار ريال. ٻيو ڇا هجي ها؟ ابا ان مان تون ڪلو گوشت وٺيس ڪجهه پنهنجا به پئسا ڀر ۽ 500 تو ٻيو جوس ٻيو بابا جوس ڏيوس بابا ڪمايا هاڻ ڇڏ پيا هارا پائي ڇڏ نه ڪمايا ڪجهه هن مان مصالحا گيهه ڏئي وٺيس ٺيڪ آ ٻيو ڇا کٽي ٿو ٻيو ڇا کائيندو بابا؟ مٺو مٺو مٺي جي لاء 2 ڪلو کير وٺي پر ڪجهه ڏيوس ڪجهه ڏيوس ڪمايا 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 ڪنا ڪمايا وڏا اڃا حرڪتون اهي ئي ساڳيون اٿئي ها. هن جو کير به وٺي ۽ ڪشمش وجهنداسين، ڏونگهيون وجهنداسين، باداميون وجهنداسين. اتي ته معنيٰ اهي ريال توهان جي اڳيون اهي گهمندا ڦرندا هوندا. مسئلو ئي ناهي ريال بس ائين معنيٰ ارب نه 500 ڪفيل جيڪو مون وارو ڪفيل هذا ڪفيل هذا 500 هذا 1000 ها هذا 10,000 هتان لک. اگر ڪجي هن جي فروٽ جي مٺي کان پوء فروٽ يا چانهه پيبي ڇا پيبي جوس ووس. سعودي جو رسم آ فروٽ لازمي فروٽ نه ڏنئي نه معنيٰ اتي اوطاق تي فروٽ نه ڏنئي معنيٰ مهمان نوازي نه ڪئي. ها نه جي فروٽ وٺي اچجانء مٺو چتي هڻي ڪري گدرو وٺ جو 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 ڪمائي هاڻي جي اسان کي هاڻي نه ڪتي اري تنهنجا پئسا معنيٰ اسان جا پئسا تنهنجو. هي هزار the وٺ. هل بس. ٻي ڳالهه ڪيو. هل بس هاڻي تون مان چوان ٿو ته اهو رک پاڻ وٽ پئسا، هڪ من وڏي پارٽي ڪيون، جيئن چئو. ٻن ڏينهن کان پوء ڪيون دعوت. ٻن ڏينهن کان پوء دعوت ڪيون. هاڻي هو بورچي به چيو آهي نه شمس الدين اهو گذاري ويو نه؟ ها اهو گذاري به ويو آهي، پوء هاڻي ائين ٿا ڪيون، اهي پئسا تون هتي رکي ڇڏ، پوء هن تون زيارتون ڪهڙيون ڪيون، بيتل ڪو هن ۾ ويهه هن ۾. ابا زيارتون ڪهڙيون ڪيئي ٻڌاء ته سهي. بس زيارتون ئي زيارتون هن اتي. ها. بس جيئن جمعي. اٺ تي چڙهي. هاء اٺ ته هاڻي اتي توهان کي خبر آهي عربن جي پرابلم. اسان هوڏي ويو هن ۾. ملم جبا. شيطان کي پٿر هنيا هجي. شيطان ته پاڻ آهي. شيطان کي پٿري وئي. نه آيو آهيان. نه. نه نه. او تون ڇو ويٺو مان ڪچهري ڪيان ٿو وڃ ڀلا ڪر ڀاڄيون تون وات پٽي ويهي رهيو آهين. هل تڪڙ ڪر باقاعدي. چانهه ڦڪي ته نه پيئندو نه اهو ته بعد ۾ مچا کٽنداسين پر کنڊ جا به پئسا هٽجي پتيء جا به اڙي ڪمائي آيو آ بابا هي اتان به قرض ٿوري هن جو هٿ معنيٰ خلاصو آ ڏيندو ويندو آ. واڏو لڳو پيو آ موڪلين سعودي اتي ڪمائي وينا واڏو لڳو پيو آ. مان جهاز ۾ چاڙهيو مان هن چيو پليز اس ۾ اتنا وزن هي جهاز مٿي اڙ نهي سڪتا پوء اس ڪو اتارو ان کي لاهيو ها نه ابا ديکيا. اهو مسئلو اهو آ. وري ڇا ٿيو؟ اٽو ڪونهي. يار وڏو ڪنو آ تون به. اٽو وڃي ڏسي آيو پيو ٿيا. ڪانهي کپي نه جيڪو هيو رات پچايو. ڪيڏو اسان کي ذليل ڪيو ٿي مهمان جي سامهون مون کي شرم ٿو ٿو ٿيا مون ته نڪ ڪٽيو ٿي الله جو قسم آ. بس اوڌر تي وٺان ٿو وڃي. ڪا نه ڏيوس نه يار ذليل ڪري ڇڏيو ٿي مان کي نه ڏيس تون. ڪا نه ڪا نه مان ڏيانس الله. تون نه ڏيس نه هروڀرو. بس مان ڏيانس. ذليل ڪري ڇڏيو ٿي. اٽو وٺ. 500 جو ئي وٺان. ذليل ڪري ڇڏيو ٿي تون نه ڏيس. ناراض نه ناراض نه وٺي خير. نڪ ئي خراب ڪري ڇڏيو اٿو يار. پنهنجي ڳالهه. توهان ڇو ڏنو يار. نڪ ته منهنجو ڪٽيو اٿو. بس. ٻيو خوش آهيو. ٻيو خير لڳو. زيارتون ڪهڙيون ڪيو. بابا اهو سعودي اهي ۾ مدينو مڪه. واه چئو. اڇا مدينو مڪه مڪه مڪرم پري هو. ابا ابا جي ڪيا. ان کي وٺي ٿا هلون گهر هلي کائڻ ٿا. خدا جي ڪا سڙائي. ڦٽل آ سامان هاڻي. گرم مصالحا ڪونهن. ها. سمجهي. هيڊ ڪونهي، لوڻ ڪونهي، مرچ ڪونهي، اهو ماچس به ڪونهي جنهن سان معنيٰ گئس کي هلائبو آهي. اهو هاڻي ڀاڄائي چئي پئي ڪجهه به ڪونهي گهر ۾، گيهه به ڪونهي. ڇا ڪيان جيڪو تون چئين، اسان جو ڪارو منهن ڪر بس هاڻي ڏاڍو تون غلط ڳالهائين ٿو. نه هيو نه مان. گرمي ٿي ٿئي لائي رکو لائي رکو. نه سائين توهان وٽ ڪجهه به ناهي. هي هي توهان پاڻ وٽ رکو. ٻڌو سائين. هيئن ڪر نه. لوڻ مرچ وٺجو. نه مهماني ٻئي ٻئي لوڻ مرچ وٺي آ. نه بس مهماني ٻئي واري کائينداسين. ها ناراض ٿي وئين. نه ناراضگي توهان سان. ڪجهه ته کائي ها نه. چيلو گهرايو آ ايمان. ڪچهري ٿي وئي بس گنج. ها ها هاڻي ويٺم نه. ها. هي جبو به ويندو. اڇا. سودو نه وٺي اچان؟ نه بس. پنهنجي گهر لاء وٺي آ وڃ پڏا. ويهه ها ڪجهه کائي ها. نه ڀاء. الله ڪندي. مولا مولا. يا اهڙو ڪو ٽائيم ڏي جنهن ۾ تون مان اڪيلا کائون. هي هي پوتڙو ته مون کي وڃڻ ڏي. زيارتيون ڪهڙيون ڪيو؟ ها؟ اهو آ. ها. هي هي وڃڻ ڏيو بس اجازت ڏيو. الله الله. ها بس توهان جو محبت. وڏي مهرباني. مان کي تڪڙ نه ته هن مون کي شرم هن کي ته مان ڏسي رهان. نه نه الله خير. ها الله خير ڪر. الله خير ڪر. باقي هاڻي مون کي به شوق ٿيو آ مان ايندم سعودي. الله خير ڪر. پر مان هڪڙو آخر ۾ چوان ٿو. جي بابا. بابا هي پوتڙو. نه ڪي ڪو مسئلو نه. مسئلو نه. ٻيهر ڪجهه کائي پي وڃي ها. ٻيهر ڪنهن حاجي کي دعوت نه ڏجو. مولا خوش ڪندا توهان جي محبتون نه توهان جي محبت تي صفا قبضو ٿي ويندو آ. ها. مان ويندس سعودي ته آخري جبو الله سائين بچايو نه ته هي به وڃي ها. ڪجهه کائو گوشت گهرايون ٿا نه. بس هاڻي ائين ڪيو هاڻي ائين ڪر بس ڏينهن کي رات ئي ماني کائي پوء وڃ. اڄ رات دل چيو. ها بس. ايڏا اعلان ڪيا ايڏا اعلان ڪنهن کي به مان نه ڪيا کائي ڪجهه ته کائي وڃي ها. ڏينهن جو هي پنڻ جهڙو ڪري ڇڏيو اٿو رات رات ٻڌايو ويو آهي جمعو. الله الله خوش رکي. الله خوش رکي. اتي پهچي ڪري کان کان نه ڏنو آپي ڪم ڪم نه ڪيو. کاڌ کاڌ سڀاڻي. الله خير ڪري. قرآن کاڌ اسان کي خرچي ڏئي وڃو. مهرباني ڪري. اسان ٻنهي کي خرچي ڏئي. جيڪو کڻي آيس جيڪو نه نه خير گهران تون آ نه گهرو نه بس صحيح آ ٺيڪ آ. الله الله خوش ڪندو الله خوش. اي مون ٻئي ڏينهن کان کان زمزم کڻي اچ. گنج گنج گنج. مهرباني. ڪجهه هاڻي هي 500 250 تون 250 تون نه نه 500 هي حساب آ هي 1000 تون هي 1000 مان تون 250 تون ڪر 250 ٺيڪ آ ڏس ڏس ڪنهن مهمان کي پڪڙ تي آت ماري اها ڪنڊي رکي ڇڏ اوڙي جهاز ۾ وڃي ايئرپورٽ تي وڃ ڏس ڪو حاجي لٿو آ چيس گامون دعوت ڪئي اٿو وارو ڪر ٻول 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 ٻول.